السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ اڄ دی ویڈیو یار گڈ نیوز ہے، گڈ نیوز ہے، خوشخبری ہے، خوشخبری ہے۔ یار میں بندے ناچیز نوں سنگر واجد علی بغدادی دا یار ریپلائی آ ڳئی ہے۔ ماشاءاللہ کتنا وݙا سنگر ہے ساݙی سرائیکی پٹی دا، الحمدللہ، الحمدللہ پاپولر سنگر، سنگر واجد علی بغدادی۔ اساں چھوٹے چھوٹے ہوندے ہاسے تے واجد علی بغدادی کوں سݨدے ہاسے، ٻہوں پیارا اور پراݨا سنگر ہے الحمدللہ، اور پاپولر سنگر ہے۔ انہاں دے تہاکوں میں ویڈیو ݙکھینا پہلے۔ انہاں دا اے آلا ہی وے چینل، الحمدللہ ݙیہدے پئے وے، تقریباً 8,94,000 سبسکرائبر ہی وے نے۔ تے جیڑھی انہاں دی پاپولر ویڈیو ہے، تساں آپ وی ݙٹھی ہوسی، تقریباً 70 ملین توں ویوز کراس ہن۔ الحمدللہ، الحمدللہ۔ بھائی ہونی کوں اللہ پاک کامیابی وی ایویں ݙتی ہے جیویں انہاں دا سادہ پن ہے۔ جیڑھا میکوں سنگر واجد علی بغدادی ہونی ریپلائی ݙتا ہے، میں تہاکوں او ݙکھیندا پیاں۔ الحمدللہ۔ پہلے اوندا سانگ دا آواز میوٹ کر گھناں، کیونکہ یار کاپی رائٹ آ ویسی۔ تہاکوں الحمدللہ ݙکھیندا پیاں سنگر واجد علی بغدادی دا ریپلائی۔ میں کمنٹ کیتا ہے سنگر واجد علی بغدادی کوں، یار میݙا ابو تہاݙا ٻہوں پراݨا فین ہے۔ اے ہر کہیں کوں پتہ ہے کہ واجد علی بغدادی دا میݙا ابو کافی پراݨا فین ہے۔ تاں واجد علی بغدادی نے ریپلائی ݙتا ہے، حالانکہ ہور کمنٹ ایݙے ݙیہدے پئے۔ اے میݙا کمنٹ ڳیا کھڑا وے، تھوڑا اتھاں ہݨ پڑھ گھنو، میݙا موبائل وی نظر آندا پئے، تھوڑا اندھارا کر گھنو۔ اے واجد بغدادی صاحب، ابو بہت پرانا فین ہے آپ کا، سوری، واجد بغدادی صاحب، میرا ابو بہت پرانا فین ہے آپ کا، بہت ہی پرانے آپ کے سانگ سنتا ہے۔ اے واجد علی بغدادی دا اے آیا کھڑا وے ریپلائی۔ اے ݙیہدے پئے وے سنگر واجد علی بغدادی، ݙیہدے پئے وے ماشاءاللہ، ݙیہدے پئے وے اتنے وݙے ماشاءاللہ سیلیبریٹی، ماشاءاللہ ساݙے سرائیکی سپر سٹار سیلیبریٹی سنگر واجد علی بغدادی دا یار ریپلائی ہے۔ میکوں اتنی خوشی تھی کھڑی ہے یار، اتنے وݙے سنگر دا میں کݙے جذبات وی کنٹرول نہ کر سڳدا۔ تو آپ سمجھو ٻہوں پراݨا اور اتنا وݙا اور پاپولر سنگر ہے۔ الحمدللہ اللہ پاک انہاں کوں ہور ترقیاں ݙیوے۔ اس دے ماشاءاللہ اڄ دے عاجز انسان اتنے ہن، انہاں دا ناں کتنا ہے، ݙیہدے پئے وے ہر بندے نوں انہاں دا ریپلائی ہے، چیک کریندے پئے وے۔ اے اللہ پاک وی پھر اوہو جیہے بندہ کوں ترقی ݙیندا ہے جیڑھا ہر بندے نال خلوص اور ہر بندے نال پیار کریندا ہے۔ تساں ݙیہدے پئے وے جیندے 50,000 سبسکرائبر ہن، یوٹیوب تے چیک کر گھنو، کافی یوٹیوبر مغرور ودن، او کمنٹ دا جواب وی نہیں ݙیندے پئے۔ الحمدللہ انہاں دے 8 لکھ توں ودھ سبسکرائبر ہن الحمدللہ، اور 70 ملین پلس ویوز ہن سانگ تے۔ اے اتنے ویوز گھنݨا خالہ جی دا گھر نہیں، لالے دی جان، برانڈ برانڈ ہوندے ہن۔ انشاءاللہ واجد بغدادی بھرا لو you تھی ڳیا، تساں سانوں ریپلائی ݙتا، اللہ پاک تہاکوں خوش رکھے۔ بڑی خوشی تھئی ہے تساں سانوں ریپلائی کیتا یار، اللہ پاک تہاکوں مزید ترقیاں ݙیوے۔ ساݙیاں دعاواں، لو you. کیڑھا کیڑھا دوست خوش تھئے کہ واجد بغدادی صاحب نے مینوں ریپلائی ݙتا ہے؟ کیا واجد بغدادی نال میکوں ملاقات کرݨی چاہیدی ہے؟ تساں کمنٹ ہی ݙسائے، انشاءاللہ واجد بغدادی نال ملاقات وی کر گھنسوں۔ لو you all سنگت، کمنٹ دا جواب ݙیوݨ دا شکریہ۔ واجد بغدادی صاحب لو you, اللہ پاک تہاکوں ہور ترقیاں ݙیوے۔